اونلار کوسول اولماسایدی، بیز نئجه وئرردیک؟ بلی، بونو ایسته‌دیم دئیم کی، الله آنالاری ساخلاسین، اونلار کی قالیب اونلارا عؤمور وئرسین، اونلار کی گئدیب الله اونلارا رحمت ائله‌سین. یئری وار بورادا آنالارین ساغلیغینا گؤزل دئیک. بلی، ائله سیزین میدان. دئییر کی، شاعر گؤزل دئییر، چالین گئدک ده، نییه چوخ؟ آی جان، آی جان، آی جان. آی بهریم، آی، نه وار آخی بو محنه جانیم؟ شاعر دئییر، جان کی عشقه آلیشمادی. قوی دئدیم، هه. قارداش، دئییر، اینسان گرک عشق ایله یاشایا، هر لحظه‌سی عشق ایله اولا. عشق ائله‌یه، هر نفس چکمه‌یی ایله عشق ائله‌یه. عشق، عشق، عشق آیری بیر شئیدیر. عشقه گؤره بیر شعر دئییر کی، دئییر کی، عشق اولماسا وارلیق بوتون افسانه. شاعر نه گؤزل دئییر، عشق اولماسا وارلیق بوتون افسانه‌دیر. افسانه‌نین باجیسینین آدی پروانه‌دیر. آی جان، آی جان، آی جان. گؤره نه آی جان؟ پروانه‌یه گؤره ده. عشق اولماسا وارلیق بوتون افسانه. جان کی عشقه آلیشمادی. بیر کوسن کی باریشمادی. بیر ده شاددا، بیر ده کوسده. ساغ اول، ساغ اول. دئییر، دوست کی دویون آچانمادی. دوست کی دویون آچانمادی، بیر قارتال کی اوچانمادی. بیر ده شاددا، بیر ده کوسده. دئییر، بیر سفره کی قوناغی یوخ. بیر سفره کی قوناغی یوخ، بونا سایدا. بیر ساعاتدیر گلمیشیک، بورادا بیر دنه آغزی قوروبوزو ساخلاییب، بیر دنه چای. چای. عاقل، عاقل، عاقل. زحمت چک، آی. عاقل. یه بیر زحمت چک. عاقل. گل. حتی کئچسین، گل. 1000 تومنلیک پرتقال، 500 تومنلیک نارنگی، 50 تومنلیک ده بابا، چوخ اولار، زحمت چک، اونو یئمک اولماز. هره‌سیندن بیر دنه آل دا. یئمک اولماز. دئییر کی، بیر سفره کی قوناغی یوخ، بیر گؤزل کی یاناغی یوخ، بیر داش آتدا، بیر داش ایستن، قارداش، بیر داش ایستن. شاعر سؤزو یازانماسا. هه. شاعر سؤزو یازانماسا، اوغول حلال قازانماسا، آی، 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 بیر داش آتدا، بیر داش ایستن. یاندیردی بوراسی، حلال قازانماسا. بیله دئییبسن، یاندیریر. آی، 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 به، ایشله‌دی بیله. بعضی آدام گؤرورسن، بیرینه سلام علیک ائلر، بیری ایله کئف احوال ائلر، اونون منت باخلارار اوندان سلام علیک ائلر. گؤرورسن، بعضی آدام بو جوردور دا، بیرینه سلام وئرر، دئیر، «بوندان بیر منه منفعت گله‌جک، اونا سلام وئریم.» منظورلو سلام وئریر. هه. گؤرورسن، بیری بیرینین مالیندان اؤتورو، بیری کئف احوال ائلر، بیری بیرینین وسایلیندن اؤتورو. نه وسایلیندن؟ ماشینیندان اؤتورو. بیری واریندان، کاریندان اؤتورو، بیری مقامیندان اؤتورو. بیری گؤرورسن، دوست اولور، بیری ایله زاد دا، بئله اولور. مثلا، بلی. سلام گرک تمناسیز اولا، سلام گرک منتسیز اولا، بیری ایله کئف احوال، ایندی من سنن دوستام، دوستام. دئییر، بیر سلام کی تختدن اؤتور. به، به. بیر سلام کی تختدن اؤتور. بیر ناماز کی خختدن اؤتور. آی به. بیر داش آتدا، بیر داش ایستن. هه. یاشا، یاشا، ساغ اول، ساغ اول، یاشا. دئییر، بو عاشیقی بیَنمه‌سن، اسماعیل. ساغ اول، ساغ اول. آی جان، آی جان. بو عاشیقی بیَنمه‌سن، گؤزللیگین گؤرنمه‌سن، قیمتینی وئرنمه‌سن، بیر داش آتدا، بیر الله راضی اولسون. قوربان اولوم. اونلار، اورانین نیچالادینی نییه؟ قارداش. بورا ها یئردن امریدیر. سن اوندان نه ایشین وار؟ وئر قویسون جیبینه ده. بو آدامی، قارداش، گل ایلش. ساغ اول. اولاً منه بو وای-فای، بو رمزین منه دئ. وای-فای رمز وئرمیر کی. هه؟ هن گئدیر، نئجه؟ رمزی؟ هه. اؤزوم ده بیلمیرم رمزی. هه. رمزی ائله بورادا نصب ائله‌یم، رمزی اؤزوم. هه، او قیتیر دئیه. اولسون. پلیس فتا حواسش به همه چیز. نه دئیه؟ قارداش، منی چاغیریبسان بورا، من سنین خدمتینده‌یم. نه ایشین وار، من خدمتینده‌یم. کتخودا بیر نرسه گل. توت گوزل. گل بورا. بلی. منیم تهراندان قوناغیم گله‌جک. من ده ائله اونا گؤره بونو چاغیرمیشام. منیم فارسی زبان قوناغیم وار. باخ، بو هامیسین فارسجا اوخویاجاق. قارداش، سنین سؤزون وار. بیلردن. قارداش، سنین سؤزون وار. منیم صفتیمه دئدی. منیم صفتیمه دئدی. هه، بو کؤهنه کهلیه دئیه. هه، هه، دئییر بیر دنه فارسی اوخو، بو فارسی. منیم تهراندان قوناغیم وار. منیم قئیناتامین طرفی تهرانلیدیر. آمما خودم فارسم. آمما خودم دیگه چطوری؟ من خودم فارسم چطوری؟ من خودم، خودم ساده. چطوری؟ هه، اطلاعاتی جمع کی یوخ ها، اوخو بیلین، اؤتور اونلاری. من خودم نوشابه خوردم. هه، تاوا خوردم. هه، اؤتور ائله اونلاری، اوخو بیر دنه. فارس اوخویوبسان، تهرانا گئدیبسن. آدام نه دئییر، من اؤزوم اسماعیل عمی، من ایسته‌میرم اؤزومو تعریفله‌یم، آمما تهرانین نه قدر بالای شهرده یاخشی قوناقلیقلار اولسا، منی چاغیرین. دوز دئییر، دوز دئییر. من تهرانا گئتمه‌میشم، کرجه گئتمیشم. کرجین هاراسینا گئدیرسن؟ کرجین گیرن یئرینده فامیلیم وار. کرجه گیرمیریک. یاخشی. گیردی لا کرجه، سول الده پلاک. آزاد کرجه ده. قزوین زنجانی ایله رند اولدوق، ایسته‌ییریک گیرک ائله اورادا. قارداش، گیرمه ها، سن گیرسن چیخانمازسان. او بیر گیریب ائله، گؤرسن، هله قوی گیرنلر چیخسین اوندان. هه، سن هارا چاغیریرلار؟ قارداش، تهراندا نمنه یوخاری توی اولسا، نمنه قاریشیق توی اولسا، منی چاغیرارلار. تمام قاریشیق تویلارا من گئدرم. نئجه یعنی قاریشیق؟ قاریشیق دا، یعنی، کلاً قاریشیق اولار دا، ائله کی، روسری‌یه دعوا دوشر، هامی بیر-بیرینی وورار، اؤلدورر. دعوا دوشر؟ یوخ، من ائله‌میرم. تمام یوخاری تویلارا من گئدرم. یوخاری یعنی، من؟ یوخاری دا. هه، یوخاری شهر، بالا شهر، بالا شهر. بالا شهر، من گئدرم. هارا گئدیرسن بالا شهر؟ بالا شهر، مثلاً، تمام قلعه حسن خانین من تویلاریم. هه، قلعه حسن. قلعه حسن خان بالا. هه، باخ، قلعه حسن خان، بالا، بالا. بالا، بالا. سفله. بعد از سه‌راه زاد، سه‌راه زاد؟ سه‌راه زاد به سمت شئی، او. عباس، عباس. بیر دنه دوجوش دا، دوجوش. او دوجوش، شیخ قارداش، من اورا چوخ پاییندیر، چوخ پاییندیر. فرشته، فرشته خانیم، او، منیم دوستلاریم، دوستلاریم. گونلرین بیر گونونده اسماعیل عمی منی تویا چاغیریبلار، گؤزل بیر خاطره‌م وار، اونو تعریفله‌ییم. تویلارین بیرینده منی چاغیریبلار، قارداش، بیز گیردیک ایچری‌یه. تویا گئتمیشدی؟ هه. بیلمه‌دیم، پیرتی ایدی، تویدو، نه ایدی؟ من فیکیر ائدیرم، فیکیر ائدیرم، پیرتی ایدی. من بیلمیرم، پیرتین ویژگی‌لری نمنه‌دیر، پیرتین. پیرتین ویژگی‌سی بودور، لوک گئده‌جکسن. پیرت. پیرت. اساس ویژگی‌سی بودور، لوک. پیرتیدا. لوک. لوکئیلا. بین جزایر هاوایی و قناری. اؤزو ده ائله قناری‌لر اولور، ائله قناری‌لر. عجیب قناری. خلاصه، بونلاری، آمما گیردیم من تویا. اؤزون ده بیلیرسن، قناری‌نین یئری قفس. بلی، بلی. خلاصه، گیردیم تویا. اولده گؤزومه جوش دوشدو. نییه؟ چوخ، چوخ حجاب، مسئله‌ی حجاب اورادا چوخ رعایت اولموشدو. یوخ، من بورادان، بورادان، یوخ، بئله ده بو اونون یانیندا چوخ آغیر. بو یوخدور، بو یوخدور. بو یوخدور. بو دا وار. بیر بئله‌دیر. بو دا یوخدور، بوراجان، یاخشی. گؤبکدیر، بیر دنه قیزیل یئره باشلاییر. بو دا وار، بوراداندیر، بیر بئله. بو دا یوخدور. گل، یوخدور بورادا. یا، کلاً بویون اولماسا اوندان یاخشیدیر دا. حالا من نه ایشیم وار، قارداش؟ من او جزئیاتا قاریشمارام. چوخ دانیشماقلا جزئیاتی خوشوم گلمز. قارداش، گیردیم ایچری‌یه، خوب. اوره‌ییم سوزدو. آغا، من بونا، بونونلا گئتمیشدیم. گئدیم، ائله باخدیم، گؤردوم، آی دده، بونلارا قاچدیم، گؤردوم، آغا، بیر دنه خانیم وسطده بئله ائله‌ییر. هه، نه اولوب اونا؟ هه، نه اولموشدو اونا؟ بئله ائله‌ییردی، بئله ائله‌ییردی. آمما من دئدیم ده بونون، جانینا قاریشقا گیریب. قاریشقا؟ هه، میرچاق. میرچاق؟ دئدیم، به بونون جانینا میرچاق گیریب. آدام قاچدیم، آی بچی، گلیرم، هارا گیریب، من چیخار. چیخار، شئی یوخ ایدی، گؤردوم، هارا گیره‌جک ائله. شئی یوخ، هارا گیره‌جک. دا بیلمه، تاپانمادیم. تاپانمادیم، بیلمه‌دیم هارا گیریب. دوغرودان میرچاق گیرمیشدی. آدام بیر نفر گلدی، منیم پیجریمدن بیر شیلله‌نی چالدی، دئدی: «نه میرچاسی؟ بو اوینور.» اوینور؟ دئدیم: «ائله بئله ده اویناماق اولور؟» اوی، اوی، اوی کی ائله‌دی، من دئدیم ده قاریشقا بونون دیشلری. اوی، اوی. دئمه، بس بو مورددور. اوی، اوی. من نه بیلیم، قارداش، بئله اویناماق. ها. میرچانین زادی وار، گلسین، گیرسین. ها، ها. بیلمز. الله. آمما ایسته‌ییرم بونو دئیم کی، اولده بئله بیر پارا وئردی. کئچمه‌میشم. بیلیر. گؤردوم اونون جانیندا، آها، سونرا دئدیلر: «قارداش، آشیق چالسین.» دا من اوزومو چئویردیم بو طرفه، او طرفه باخمیرام. بئله چالیرام، گل قارداش، گل بورا. بئله چالیرام اسماعیل عمی. بئله گؤر، هامی‌نین دا جانینا قاریشقا گیریب اورادا. هه! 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 بئله اوخوروق. بئله اوخوروق، بیر ده گؤردوم اورادا هامی‌نین اعصابی خراب اولدو. نییه؟ بئله او نه اوخوماقدیر؟ آیاق گئتدی، ال گتیردی، دیش یئدی، بیلمم کیم یئدی، کیم باخدی. بئله ده بیر دنه خانیم گلدی، آها، سیفت جوشن. تمام ائیربکلر آچیلمیشدی. خوب. بونلاردا. او دا بئله. او دوداقلاری تویوق کیمی شیشیریب. نه‌یه گؤره؟ موددور، موددور. سودا زاددا بوغولور او، مثلا. تصادف ائله‌ینده ده اوز دَیمیر شوشه‌یه. دوداق قویمور او، مثلا. یا، کلاً ائیربک زاد آچیق دا، تئز. کلاً ارزش سرمایه‌گذاری‌سی چوخ یاخشیدیر، هه، یوخ. کلاً یاخشیدیر، یاخشیدیر. جانا نجات وئرسه کی، هه، ائیربک یاخشیدیر. آغا، بیر دنه او جور خانیم گل، گؤردوم، گلیر منه طرف، دئدیم: «واویلا. ایندی منه سؤز چیخاردارلار.» خوب. گلدی منه دئدی: «آشیق، رپ اوخو.» رپ؟ آمما فارسی دئدی، فارسی. ایندی سن او قیز اول، بیز چالیریق. آها. گل بیزه طرف، گل بیزه طرف، دئنه بیر دنه رپ اوخو. من قیز اولسام، کی دفعه اؤزومه بیر 40 دقیقه، 45 دقیقه یئتیشم، کیفیته مینم. نه خبر آخی؟ ائشیگه چیخمام. بیز بیر آز چالینسان، سن شئی ائله ده. هه! هه! الله، الله، الله! هه، ساخلا گؤرم، گل. دئییرم، یوخ، چیخ، آرواد اولماییب. بوتون خرجی باتیراردی. بیر گفته اؤزومه یئتیشیرم، دئ بئله فرق ائدیر. باخ بورا باخ. بیر دنه قولاغی دیغیرلاداجاغیم ائششک، گؤر نه قدر روحیه‌سینه فرق ائله‌یه‌جک. بو بیر قولاق دا، کیفیت، باخ. گؤر قولاقلارین ایکیسی تشریف گتیرسه ائشیگه نه اولور، باخ. ائله بیل همان آدام دئییل. هله سن قولاغی قویسان ائشیگه بئله فرق ائدیر. اونلار گؤر نمنه قویموشلار. ایندی گلمه‌دی. گل ایندی منه دئنه کی، بیر دنه رپ اوخو. فارسیجا. گل. باجی. باجی. آی باجی. آی قارداش، بو گؤرک. بیر دقیقه قال. باجی. آی باجی. بفرمایین، عزیزم. الان خرجین کیم ایدی؟ 20. باخ، قالخ آیاغا. اوتور آیاغا. دوغرودان دوغروسو، هه، چیینیسی نه بو جور اولوب؟ منه دئدین عاشیق. سلام عاشیق. دئدیم، من عاشیقام، عاشیق. من دئدیم، اورک اوخو. اورک یاغینی وئرم. اورک. من دئدیم، به، دئییر، اورکدن اوخو هله. اورکدن؟ دئدیم، دوغرو، من اورکدن اوخورام. سونرا گؤردوم، دئییر، اورک. دئدیم، هه، اورک نه‌دیر؟ بیر نفر گلدی قولاغیما، دئدی، اورک نه‌دیر؟ اورک نه‌دیر؟ بابا، او اوغلان وار ها، اوخور. کیم؟ گؤرمه‌ییبسن اورک؟ کیمدیر؟ بابا، زاد، ها، او بیر دنه اوغلان وار ها، توتونو دئییر، تتلو. تتلو. اوغلان وار ها. کیم؟ تومانین بئله همیشه تومان چکیر. تومان، ائله ده شوشور ائله‌ییر تومانلا. گؤرورسن، بئله. بو موددور دا، بو مود. دئدیم، اوخویارام، کم گتیرمه. مود دئدیم، اوخویارام. دئدیم، قارداش، بیر دنه اونا دئدیم، قاچ تئز ایسته‌ییرم، قاچ. ایسته‌ییرم. ایسته‌ییرم، آغزیما آتاجاغام، آغزیمدان چیخان جماعتا دئیه‌جه‌یم، بو بخ خوشلانمایاجاق. هر نمنه یامان سؤیسن، دئ، هامی خوشونا گلیر. ایسته‌ییرم، بونو آتدیم آغزیما. موددور دا، تهراندا موددور. شالوار بئله چکیر ده، دالدان دا یانچاغین یاریسی ائشیکده. بو موددور، بو موددور، موددور. یوخ، آغا. باشلادیم، ایسته‌ییرم، بونو آتدیم آغزیما، تومانی وئردیم آشاغی. باشلادیم، ائله ایندی تهران، یئنی شهر، آغا، گؤردوم، توتدو، تومانین هامیسینی وئردیم آشاغی. تومانین هامیسینی وئردیم آشاغی. بیر نفر گلدی، دئدی، «اوهو، یارو.» یارو؟ هه، دئدی، «یارو.» دئدیم، «چه؟» چه؟ دئدی، «یارو، چه؟» چه؟ دئدیم، «چره چه؟» چره؟ دئدی، «چره چه؟» چره چه؟ دئدیم، «چره چه؟» عاشیق فاصله یاغ کیمین آخار ها. هه، بابا، یامان اعتراض. دئدیم، «خونه‌شی چه؟» خونه‌شی؟ خونه‌شی چه؟ چره چه؟ تو خونه چشمی. نه دئییردی خلاصه او؟ منه دئییردی، «پیس ایشدی.» دئدیم، «نییه پیس ایشدی؟» دئدی، «تومان او چکیبسن آشاغی، پیس ایشدی.» هه. دئدیم، «نییه پیس ایش یاپدی، گیردی منه؟ من ائله گیرنده هامینیز تومان چاغیردینیز دا بورادا، بس سیزه پیس ایش دئییل، منه پیس ایشدی. نه جور اولدو، پیس ایش بیزده اولدو؟» دئدی، «سن یئتیشدین اولده،» دئدیم، «خانیمین جانینا قاریشیقا گیریب، اونو ایسته‌ییب.» دئدیم، «اگه من اونا کؤمکلیک ائله‌ییردیم، قدیمدن دئیرلر، کؤمک گرک ائله‌یه‌سن، بیر شعر وار، سازمان مللین صدرینده یازیب، بنی آدم اعضای یکدیگر را می‌خورند.» یوخ، بئله. بنی آدم اعضای یکدیگر. اؤتور، اؤتور شئی، هه. عضو مدر دعوت وسایلش. وسایلش می‌خورند، شئی. اؤتور، خلاصه. آغا، بیز بورادا ساواشدیق، پولوموزو دا آلانمادیق. چیخدیق، گلدیک. ایندی بیر بئله سؤز، من چوخ دانیشماق باشارمارام. اصلاً. ایسته‌ییردیم بو سؤزون، اوزون سؤزون قیساسی، گؤرم، قارداش، سنین ده تویون اگر او جوردور، دئنه بیز لوت گلک. نییه؟ یوخ، تویون او جور دئییل. گؤرک نه تر گلیر. حضور وار. بلی. تویدور. عمومی حاماما تشریف آپارمیسینیز کی، تویدور. قارداش، توی. خزنه‌یه گلیرسن؟ آخی، من گیردیم بابا ائله دئدیم ده خزنه. تویدور. من فقط خواهش ائده‌جه‌یم، بئش-آلتی دنه ده بیزیم او قوناقلاریمیزا خاطیر بیر یاخشی اوخوماقلاریندان اوخویاسان. اوخویارام. قارداش، منیم پولومو وئر، سن نگران قالما. سن نئجه دئسن، من او جور. بو علی‌الحساب. ساخلا کی، بایاق من سنین قارنیوا نئچه سوخدوم؟ هه، بایاق اونا وئرمه‌ییبسن آخی. آخیر تویون اولسون. اولان اونون ذلیل نییه اولاسان، قورتاریرسان؟ آچیقلیق دا ائله کی. تویون تتمه دیسین. بو 20 تومن علی‌الحساب. هه، بونا شاکالات وئرمز ده، اولسون، نه؟ وئره‌جه‌یم. شماره کارت، وئرر، وئرر. 16 رقمی وئر، کارت به کارت وئره‌جه‌یم. دئییرسن، چهله‌یینه ده، هه؟ دستگاهیم وار. وار، کارت چکن یئری خراب اولوب. آخیر توی. همراه دئییرم، گل سن، گل گئت. سیم کارت وئریر. آزرش. گل گئت بیر حاماما زادا، بی حامامین زادین گؤر. من گئدیم، عروسو زادی آماده ائله‌ییم، آره آشقاتدان گؤتوروم. قالما، بیز حلّیدیر، قارداش، حلّیدیر. آره آشقاتدان گؤتوروم، گلیم. حلّیدیر. ده، بونون یانیندا بیر منیم آبریمی آپاردین، عاشیق بونلار. نه ایدی اوخودون؟ و من سنه دئدیم، بو تهران خواننده‌سی آختاریر. بابا، نه عاشیغی؟ افلاطونام من، آچان سؤیدویوم قیزالی. بابا، دده! یانامی یاسان سنی، گئده گؤر اؤزونو اوخشادیب عاشیغا. بابا، من او قیزی من ایسته‌ییرم. لان، دوش یئره گؤروم، یا کرمسن آخی، دوش یئره. من اوتویانمایام، عزیزلر. اولان، به سن اؤزووو بیر شئی یامان اوخشادیبسان اؤزووو عاشیغا. من نه دئییم، من سؤیدویوم قیز ایسته‌ییر، او آلسین. نوروزون قیزین به سن ده سؤیورسن؟ هه، من داها کیم سؤیمه‌یه؟ من ده سؤیوردوم. سن غلط ائدیرسن، سؤیورسن. باخ، گؤرورسن، او سنّی ایله سنین سنّین توتور. یا کندده بیر دنه قیز وار، هامی اونو سؤیور. گذشت، ایندی اصلاً ایشلر عوض اولوبدور. ایندی قیزلار تجربه‌لی آدام آختاریرلار، بالا. هه، هه. بلی. عرض ائله‌ییم خدمتیوه کی، یا بیر ایش گؤرمه‌دیم. دا من انتهاسی چون سن ایسته‌ییرسن، افلاطون. منیم بابا قیچیم آغرییر. هارا گئدیرسن آخی؟ سورسن او طرفده. آخی بو خیال. بیز کلاس آلما بیر. آغا، بیر دقیقه بیر دایان بیر. منیم بیر، چون سن ها ایسته‌ییرسن او قیزی. هه. من ده او قیزدان واز کئچیرم. ایسته‌ییرم سنه کؤمکلیک ائله‌یم. ائله نه کؤمکلیک؟ بو گئجه ده سنین بیر نقشه‌ن واردی. سنین بو دده‌وین گرک بیردین بیر سورتک یئنه. باخ، گؤرون منه. یعنی بو قیزی من آلا بیلسم؟ 100% سن آلاجاقسان. هه. یعنی او قیزی گرک سن آلاسان، باخ. یاخشی. گل گئدک. گل گئدک، یوخ، یئری گل. یئری گل دئییم ده. یئری گل. گل سنین ده حسابینی وئریم. گل، گل دئییم ده. یوخ، بلکه. نه ائله‌یک؟ یاواش یاواش. قیز دئیک، تویو گلیر، گلین، گلین. گؤزل ها، گؤروم نه جور اوخویاجاقسان. عاشیق، عاشیق. بیر دست ال ساخلا. آرایشگاها پولوم یوخدور، منه بیر دستی بیر 50 وئر. وئریرم، سنه وئریرم. 30 وئرمیشم، 20 ده اؤزوندن وئر. 20 وئرمیسن منه. 30 اؤزوندن وئر، نه اولاجاق؟ خئییر ایشدیر دا. 20 ده سن وئر. 10 تومن ده شیرینلییه وئر ده. آخیر تویون. یوخ، یوخ، بو تویون باشیما دَیسین. ساغ اول، الله ایشلرینی راست گتیرسین. اولان، بیز پول آلاجاغیق، بو آلیر بیزدن. گئتدین یا. الله گئتسین یا! او سوغانی، بو سوغانی، بازاردان آلدیق سوغانی. او سوغانی، بو سوغانی، یاشاسین اوغلان دوغانی. تویلار مبارک، مبارک، مبارک. ای گول ریحان، ریحان بیچرم. بازاردان آلدیق بادامی، او بادامی، بو بادامی، یاشاسین اوغلان آدامی، اؤلسون اوغلان آدامی. تویلار مبارک، مبارک، مبارک. ای گول ریحان، ریحان بیچرم. اسماعیل تویوندا جاندان کئچرم. ساغ اول، ساغ اول، ساغ اول. ساغ اول. ساغ اول. یاخشی. قارداش، بیله گلدیم، ساغلیغینا بیر گؤزل اللر چالین. ساغ اول، ساغ اول. ان‌شاءالله کی، مبارک اولسون بو تویونوز. الله. ساغ اول، ماشاءالله. منیم بئله قئیناتام اولسایدی، اؤزومو اؤلدورردیم. قارداش، آز اونون باشینا پول قوی، اسماعیل رحم ائله‌میر پولا. الله بوتون سوبایلارا قسمت ائله‌سین. ساغ اولاسیز. بونلارا بیر بی تعریفی ده گؤروم. ده گؤروم، قارداش. اللر هانی؟ سحره‌جان قابال قامان چالارام، سحره‌جان قابال قامان چالارام. ائویم اوزاقسا بورادا قالارام. اؤزوم بیین قارداشیندان انعام آلارام. گؤروم آی بی، تویون مبارک اولسون. چپیک چالین، گول اللریز وار اولسون. داماد انعام وئرسین، ساغلیق ساغ اولسون. داماد انعام وئرسین، ساغلیق ساغ اولسون. وار آدی طالبدی، گؤیده بیر اولدوز وار آدی طالبدی. ایشیغینی بو مجلسه سالیبدی، هامی انعام وئریب عروس قالیبدی. هامی انعام وئریب عروس قالیبدی. گؤروم آی بی تویون مبارک. چالان سوبایلارا توی قسمت اولسون. بس، ساخلا گؤروم، بس، ساخلا گؤروم، ساخلا گؤروم. گلیبسیز بورادا اؤزونوزه پول ییغاسینیز. گلین گؤروم، بورادا بی تعریف ائدیرسن. بیر احدالناس بورادا بیر قران پول آپارسا، آپارسین وئرسین آجی داغییا ان‌شاءالله. گئدنده ده هامی اورادا سویوناجاق، آختاراجاق. تویون دیسین تپه‌وه ان‌شاءالله. بایاقلاری پوللاری دا سایمیشام، 2000 تومن پوللاردان اسکیک گلیب. آخیر تویون اولسون ان‌شاءالله. ائله آخیر تویودور، یالان قالما. قارداش، بیز بیر آز شاد چالیریق سنین قوناقلارینا گؤره. بیر آز ال چالیریق، اوینایین، اوندان سونرا گؤرورم تله‌سیسن، سن چوخ تله‌سیسن. چالیریق، اوندان سونرا سنی آللاها تاپشیراق. منیم کی، همسایه‌مده قلب ناخوشو وار. گئجه گؤر نئچه‌دیر، چیخین گئدین ائوه، گئدین. همسایه‌ده تیلته آماده ائله‌میشم. آمما تریبونا بیز گئدیریک، قارداش، ایکی دنه اوخوروق. گئدیریک، بو عروسو آللاها تاپشیریریق، سنی ده بونا تاپشیریریق. چوخ تله‌سی. چوخ گئتدیک، قارداش. چوخ تله‌سی. واویلا لیلی، دوستت دارم خیلی. واویلا لیلی، دوستت دارم خیلی. تو لیلی، من مجنون، تو شادی، من دلخون. مبادا یک شب در هوسی باشی، مبادا روزی مال کسی باشی. واویلا لیلی، دوستت دارم خیلی. واویلا لیلی، دوستت تنهایی قلبم امشب نقش تو افتاد، مثل اینکه خداوند تو عشق و به من داد. همش کار دلم بود، دلم خواست که نداشتم، دلم خواست که تو دنیا پریشون تو باشم. همش کار دلم بود، دلم خواست که نداشتم، دلم خواست که تو دنیا پریشون تو باشم. دلم خواست بشم عاشق، دلم خواست. Sevdalar badamlıq, badamlıqda dolandı. Sevdalar badamlıq, badamlıqda dolandı. Qızlar bizə keç tutar, bizdə subay dolandı. Qızlar bizə keç tutar, bizdə subay dolandı. بودو بیا گل یانیما، قره بالا، عهد ائله‌میشم سنی اؤزوم آلا. بودو بیا گل یانیما، قره قیز، گلمه‌سن من ده قالمیشام یالنیز. بودو بیا گل یانیما. ماشاءالله. تو به پاکی مثل آبی، تو به شیرینی خوابی، تو حریری مثل مریم، خدا عین ثوابی. عزیزم، عزیزترینم، ای پناه آخرینم، من همونم که تو می‌خوای، تویی عشقم، تویی دینم. عزیزم، عزیزترینم، ای پناه آخرینم، من همونم که تو می‌خوای، تویی عشقم، تویی دینم. دئمیشدیم بیر آیا گلرم، بیر ایل اولدو سن گلمه‌دین. دئمیشدیم بیر آیا گلرم، بیر ایل اولدو سن گلمه‌دین. گؤز یاشیملا نامه یازدیم، منیم حالیمی بیلمه‌دین. نه بنفشه، نه قیزیل گول، سنین عطرینی وئرمه‌دیم. سندن سونرا عاشیق اوشاق بیزیم ائیوانا دنمه‌دی. نه بنفشه، نه قیزیل گول، گئزر، داغلار آغلار، گئزر، گئزر، داغلار آغلار، گئزر، گئزر. ائیوانا چیخدیم، گؤردوم یار گلدی. ائیوانا چیخدیم، گؤردوم یار گلیر. داغلار قارانیر، او مارال گلیر. باشینا اؤرتموش قارا شال گلیر، یاناغی اوسته قارا خال گلیر. باشینا اؤرتموش قارا شال گلیر، یاناغی اوسته قارا خال گلیر. باشینا اؤرتموش قارا شال گلیر، یاناغی اوسته قارا خال گلیر. باشینا اؤرتموش قارا شال گلیر، یاناغی اوسته قارا خال گلیر. باشینا اؤرتموش قارا شال گلیر، یاناغی اوسته قارا خال گلیر. باشینا اؤرتموش قارا شال گلیر، یاناغی اوسته قارا خال گلیر. باشینا اؤرتموش قارا شال گلیر، یاناغی اوسته قارا خال گلیر. الله بوتون سوبایلاریمیزا قسمت ائله‌سین. الله، الله مبارک ائله‌سین. شام یئمه‌میش گئتمه‌یین، بغل همسایه‌ده تیلته آماده‌دیر، تورکلندیره‌لیم. یاخشی. تویون سقفی باشینا ییخیلسین ان‌شاءالله. الله آغزینا. قارداشیم، خیر دعا وئرین ده، خیر دعا وئرین. ان‌شاءالله به پای هم پیش، ان‌شاءالله. ان‌شاءالله. الله یئددی قیز، یئددی اوغول وئرسین. ان‌شاءالله. ان‌شاءالله قوشا قاریالا. ان‌شاءالله. بونون عؤمرو یئددی قیز، یئددی اوغولو گؤره. فرزندی کمتر زندگی ائتمیشدی. الله راضی اولسون. آ، گل، گئدک بونلار. گلین ده، گلین. گلین، چوخ بونلارین نه‌یه دانیشاجاقلار، گلین گئدک دا. بئله صحبتلر اولاجاق کی، بئله. اجازه وئرسن، بونو دا من گؤتوروم. او 40 مین ده وئره‌سن، 50 مین وئرمیشم. زحمت. گئچین ده، هادی گئچین. گئچین، پیس ایشدی، گئچ گؤرک. گئچین گؤرک. یا الله، گئچین، گئچین. گئچ گؤرک. گئچ گؤرک، گئچ. گئچین. گئچین. گئچین، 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 گئچین. گئچین، راحت گئچین. گئت، راحت اول. یاپ راحت گئچ، من باخیرام ائله. بویور ائشیگه. بزرگوار، الی بیان دیمه‌میش. راحت اول، من بدبخت لباس گئییبسن، لباسلارین ایشینه دوشور گؤزومه. قارداش، پیس ایش آخی، قارداش، بیه بونلارین بیر دانیشیقلاری وار کی، بیز گرک بیر کی نه بو، الله امواتینا رحمت ائله‌سین. بونون درکی هارا، بونون درکی. آدام دا چیخیب دا. بویور. پیس ایش. اولسون، من دئدیم، بورادا دا پیس زاددیر، آدام بو جور ایشلره قالیر. ساغ اول، ساغ اول، ساغ اول. گئچ. ساغ اول، ساغ اول، ساغ اول، ساغ اول. گئچ، گئچ، گئچ. ساغ اول، ساغ اول. گئچ. یاشا. والله، گولوم، بعضی آدام بو شئی ائله‌میر دا، بو شئی ائله‌میر. والله. هه. بلی. بلی. گئت ایشیوی گؤر دا. ائشیگه، رحمتلیگین بالاسی ائشیگه. یئری، یئری ائشیگه. یئری ائشیگه، رحمتلیگین بالاسی. یئری ائشیگه، بویور ائشیگه. گؤرون، بیر آز تجربه‌می چوخالدیم. گئچ ائشیگه، آنا، یئری ائشیگه. بویور ائشیگه، تام خجالت چک، بویور ائشیگه. بویور ائشیگه. بویور ائشیگه. اولان خجالت چک، یئرینه اورادان آدام باخار. نئجه بعضی آدام اوتانیب حیا ائله‌میر. الله، الله. من دایانمیشام قاپی‌نین آغزیندا، هئچ کسی قویمورام گلسین، سن گئت ایشینه. من بیلمه‌دیم، ایکی دنه قاپی آغزینا قورگیت باغلایام، هئچ کیم گلنمه‌سین. یئری ائشیگه گؤروم. بویور ائشیگه تشریف آپار. اورایا یاخلان. گئچ ائشیگه، پیس زاددیر، گئچ گؤروم. راحت اول، گئچ. ان‌شاءالله تویوز اولاجاق دا، بنده‌ی تخته‌جن یاتاجاغام ائویزده. بویور ائشیگه! اولان خجالت چک، گئت جهنم اول. گئچ باخ. تانیب حیا ائله‌میر، بعضی آدام بئله اؤلمور، گیرمیر یئره باخ. هه، یوخ. هه، گولو سوخارام، دوز صفتی وار. بویور ائشیگه گؤروم. بو ائشیک دئییل. او دوربین دوزالدیب بورا. گئچ ائشیگه! گئت ائشیگه! ای زیبای خفته، بی تو مهتاب شبی باز از آن کوچه گذشت. همه‌تان چشم شدم، سکینه دایقیزین آینا. بیر ده چیخ ائشیگه، آفتافا گؤتدوز منیم تویوما. بیر ده چیخ ائشیگه، رحمتلیگین بالاسی. من ائشیکده‌یم، باشیم ایچریده. بویور ائشیگه. عروس خانیم، دوران نامزدی بوندان اؤتور دئییل کی، آقای شاه داماد عقد اوخونان لحظه‌دن آتیلا قالا قئیناتانین ائوینده. بوندان اؤتوردور کی، بو ایامدا عروس، روحیه‌ی داماد و خانواده‌ی داماد، ویژگی‌های اخلاقی رفتاریسین و متقابلاً داماد دا ویژگی‌های سن هله درس وئریرسن. والله، من سنی چوخ تجربه‌لی بیلردیم. ایندی درس وئرمک زامانیدیر. ده، بویور ائشیگه، رحمتین بالاسی. آمما من سنی واخت تلاش. وئر ائشیگه گؤروم. بعد از اینکه روحیاتین تانیدین، دوران زندگانلیق باشلاناندا بو دده دیکته دئمک ایشینی گؤر. مندن دئمک اؤزون بیلرسن. بو تجربیاتی زندگانلیغیندا استفاده ائله‌یه‌سن و انعطاف نشان وئره‌سن و اؤزون شرایطینه وقف وئره‌سن. ایندیدن دئییرم، منیم روحیاتیمین بیری بودور کی، اول زندگانلیقدا شخصاً دئییرم، من آروادی وورورام. چیخ ائشیگه! قاوالیمین زنجیری دوشوب یئره. قاوالیوین زنجیرینی آتیلین دوشوب، گل گؤتور. منیم ده کلیدلریم قالیب. چیخ ائشیگه. چیخ ائشیگه گؤروم، براق. براق. من ایندیدن دئییرم، آروادی من وورورام. رحمتلی او بیریسی آرواد دا وار. الیمه گلن آتارام. قالیب سنین قدرت جاخالیوا. او بیریسی آرواد جاخالیسی قشنگ ایدی، نشانه‌م غلط ایدی. سن ده، باخ، بیر صاباح بیر گون گؤردوم ائشیکدن دیشلرین ائشیکده. دیشلریندن خداحافظ ده کی، ایکی دست رحمتلی آرواددان دیش قالیب. اونلاری قوشاجاقسان دیشلرینه. هیرنایاسان، دیش چیخ ائشیگه. من باخ، بو بوکساتدا دیش دئدین یادیما دوشدو. منیم ده دیشیم آغریر، نئینیرسن؟ بونا دندان‌پزشکی ده، چیخ ائشیگه. بویور ائشیگه گؤروم، بویور ائشیگه. بویور ائشیگه. الله، 5 دقیقه قویمایاجاق باخالیم. ای زیبای خفته. گؤزلریمی یومورام و بو چادری کنارا چکندن سونرا آیا آی شولوق، من یوخ ایدیم، نئینیردینیز اوردا؟ نه علاقه‌م وار، بیلم نئینیردینیز؟ گلمه، بیلدی، گئدیرم ایش. فعلاً، گینه گله‌جم. بیر ائلیرم بو اونو ایشدن چیخاردا. پروردگارا، آیا بو گؤزلرین توانا اولاجاقدی کی، بو چادری بیر ذره کنارا چکندن سونرا گؤزلر بو مه‌رخ ما. اسماعیل عمی، اون آیلیغین وئر دا، آیلیغی قالیب. آیلیغین وئریرسن، گل باخاق. بویورون ائشیگه گؤروم، بویور ائشیگه گؤروم، بویور ائشیگه، بویور ائشیگه. بابا، سن ده تئز اول دا. آ، قیز. ای، آ، سؤیدویومه یئتیشدیم، الله. هه. بو قیزدیر. بو قیزدیر یا رنگین کمانی؟ هه. باشاردادیر بو. یا الله. متشکرم. بزرگوار، بزرگوار، عروسلا نه نسبتینیز وار؟ گولله‌دیر ها. چوخ مبارک. قارداش، اورادان وورسان یاتارام دورمارام. بادا، بادا مبارک، بادا. آ، قیز منی اوتور، گؤرورسونوز بوردا. بزرگوار، نمنه دئسم. قیز باشینا ان شیش قویوبدور. آفرین. بویورون، بویورون. پول، نمنه سیز، پوللاری دا ساخلاییب یئره. چشم، چشم، چشم. یاز گؤروم. نمنه، یوخ، من ساوادیم. تئز اول. چشم. آی، بالابان، ایش برعکس اولوبدور. او قدر دئدیم، بویور، ها. بویورون، نمنه بویورورسونوز، یازین. یاز. چشم، یاز، بلی، بویورون. سرپایین. سر پایین، بلی، چشم. نه ده بویورسون؟ نه دئدیم، یاز. نه دئدیم، یاز، چشم. نه دئدیم، یازما. چشم، یازمارام. نه دئدیمی یازما. اونلاری یازما. چشم، نمنه بویورورسوز، اونو یازین. من قیزیلدان نه دئدیمی یاز. بویورون. سر پایین. چشم. سر پایین. اونلاری یازما. من نمنه یازیم، رحمتلی‌ییم، بالا، سس نه؟ دئییرم، ایندی من نمنه دئییرم، اونو یاز. بویور، بویور، بویور. من. من. مش اسماعیل فیتی‌پز. مش اسماعیل، آی، اجازه، منیم ده شوم وار. یا، سسلمه. استرس امتحانی. من مش اسماعیل فیتی‌پز. فیتی‌پز، پز، ز، هانسی ز؟ هانسی؟ زهرمار ز ایله. زهرمار. همین او خیارا اوخشایانلاردان دوز. هه. خیار ز. پز، تشدیدی وار، پز. هه، بلی. ز-ین اوستونه، پز. انصراف خود را. پز، انصراف، انصراف خود را. از. بیر ذره بو اسماعیلدن بو طرفه اولدن بویورا بیلرسینیز؟ یاز، من مش اسماعیل. اولدن یوخ کی، وسطدن. اوراجان یازما. فیتی‌پز. پز. یاز، هیچ گونه. هیچ گونه. هیچ. هیچ. گونه، گونه، هانسی گونه؟ گونه. آنتی گونه. گونه. نه. نمنه؟ ادعایی. ادعایی. آفرین، آفرین. ادعایی. آ، بو باخیر بیزه ها. کیم باخیر سیزه؟ بورادا سندن سونرا آیری آدام وار؟ چشم. در خصوص. در خصوص. طلب از نوروز. طلب، تای معلق یا تای مشدد دا. تشدید ب-ین اوستونده. طلب، ب، ب. طلب، ب. از مشه نوروز. از مشه نوروز. ندارم. ندارم. نقطه. سر سطر. چشم. و. و. و هانسی و ایله دا؟ و آخری تنهادا. و. و. انصراف خودم را. انصراف خودم را، داخل پرانتز داماد. آپانتز باز، آپانتز باز. آپانتز. داماد. آپانتز نه‌دیر؟ آپانتز دده‌مین دردی. بونون همین خودمین معادلی‌دیر. او پرانتزدیر. ائله همان دا، او پرانتز. خود را از خواستگاری. ائله دئییر، ائله بیر چوخ وئریر. آپانتز. خواستگاری. خواستگاری، خواستگاری یازیر. هه، آی برک‌الله. خواستگاری خود را. خواستگاری خود را. از دختر نوروز. از دختر، دختر داخل پرانتز، همسر یا عروس. عروس که قلابی درآمده است. اعلام می‌دارم. اعلام می‌دارم، ویرگول. نقطه، تمام، من امضالا. ویرگول، من ویرگول قویدوم. نقطه قوی. نقطه، فرق ائله‌میر. بیر دنه قویروغونو آتدیم اوستونه. امضالا. همین اونو قویموشام، بیر دنه قویروغونو آتمیشام. قوتار. قوتار. امضالا وئر منه. اثر انگشت اوندان معتبر. آفرین، اثر انگشت وئر. فقط بو 5 دقیقه چکر، قره‌له‌یم. ایستانبوز یوخ. قوتار. بونو محبت ائدین، هورلایین. یاشلا. وئر منه. الله قبول ائله‌سین. وئر. خداوند به طرفین خیرات فرمایید. برک‌الله. آفرین، آفرین. شرمنده حاق. حل اولدو. قوتاردا، ساخلا اؤزووه. الله، الله. یاراشیر. نه قشنگ اولوب. و سن هوش ائله‌میردین کی، بیر توی یوخدور کی، بو کتده منسیز اولسون. بوردان آشاغییا عروس، بوردان اوسته داماد. هه. ایندی بئله‌سی یاخشیدیر کی، بو تویون مبارکلیگینه من اوینایام. اویناییم سنه، باخ گؤر اویناماق نه تر اولار. هله شوخلوق. ها. اگر بو نمایشی بیندینیز، اؤز افتخارینیزا بیر گؤزل ال چالین. سیزی آللاها تاپشیریریق، گئجه‌ز خئییر اولسون.